سورة البقرہ آیت 282. تداینتم دال یا نون بدین دال یا نون اجل حمزہ جیم لام مسمن سین میم واو فاکتبوہ کاف تا با کاتب کاف تا با یا با حمزہ با یا والیملل میم لام لام والیتقی واو قاف یا یبخس با خا سین صفیحا سین فا ہا ضعیفا ضاد عین فا یمل میم لام لام ولیہ واو لام یا واستشہدوا شین ہا دال شاہدین شین ہا دال رجالکم را جیم لام یکون کاف واو نون رجلین را جیم لام وامرأتان میم را حمزہ تردون را ضاد واو یا را ضاد یا تدل ضاد لام لام احداہما حمزہ ہا دال فتذکر ذال کاف را الاخری حمزہ خا را دو دال عین واو تسعم سین حمزہ میم صغیرا صاد غین را اجلیہ حمزہ جیم لام اقسط قاف سین طا اقوام قاف واو میم ادنیٰ دال نون واو ترتاب را یا با تجارتاً تا جیم را حاضرتاً ہا ضاد را تدیرونہا دال واو را فلیس لام یا سین تبایعتم با یا عین یدار ضاد را
فسوق فا سین قاف یعلمکم عین لام میم. سورۃ البقرہ آیت 283. تجید واو جیم دال کاتبن کاف تا با فریحان را ہا نون مقبوضۃ قاف با ضاد فلیؤد حمزہ دال یا اوتو من حمزہ میم نون امانتہ حمزہ میم نون ولیتقی واو قاف یا یکتم ہا کاف تا میم.